السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨ اسیں اڄ تہاݙی خدمت اچ سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے، کل موتی ہاسے شبنم دے، اڄ راہ دی چک چل تھی ڳئے ہیں۔ کل موتی ہاسے شبنم دے، اڄ راہ دی چک چل تھی ڳئے ہیں۔ سکھ خوشیاں دے دریا ڳئے ہن، ہنجواں دا ساحل تھی ڳئے ہیں۔ نت مرݨ دی تانگھ جنہاں کوں ہے، اوں صف اچ شامل تھی ڳئے ہیں۔ تیݙے نال دلیری ہئی شاکر، توں نکھڑیں بزدل تھی ڳئے ہیں۔ تیݙے نال دلیری ہئی شاکر، توں نکھڑیں بزدل تھی ڳئے ہیں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ نویں بھرا جیڑھے چینل تے تشریف گھن کے آئن، گزارش ہے سوہݨا سئیں چینل کوں سبسکرائب کر کے ساݙے ایں وسیب دا حصہ بݨ ویسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔